دروت و دراہ بات شرپمندیں چاروک گوشداروک، من اسحاق خان۔ و شر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا من گوں شما یک لبزانکی سرحالے ءَ ہم دیواناں۔ مرچیگیں منی سرحال انت زیبائشت بزاں جمالیات۔ زیبائشت یا جمالیات، ایشی ءِ بنکی سرحال ءِ سرا تاں ہما وہد ءَ ما چیزے گوشت نہ کنیں، تانکہ ما ایشی ءِ باروا مزانیں و تانکہ ایشی ءِ اصل و مجگا مزانیں۔ گوں مزنیں مانادار و جہلیں گالبند و شونشت و تعبیر و شایگانیں تفسیراں ما اے بابت ءَ زانت کنیں۔ زیبائشت ءِ وتی یک مزنیں راجدپترے۔ بنروئے منزلاں گوازینان ءَ باریں چنچو ہیال ودی بوتگ انت، چنچو ہیال بدل بوتگ انت۔ وت زیبائشت ءَ باریں چنچو گالبند سراچتگ انت و انگت اے رد برجاہ انت۔ چوشیں جاوراں گڑا پدریں ہبرے کہ چہ زیبائشت یا جمالیات ءِ تہا ترکتگیں بازیں جستے ءِ تہا بدلی و سدلی ہم اتکگ۔ ہمے سوب انت کہ ما زیبائشت ءَ یکیں داب ءَ گیشینت نہ کنیں۔ گوں جتا جتائیں گیشواریاں ما ایشی ءِ دگہ دگہ تکاں سرپد بوت کنیں۔ ماناداریں لبزانکی و ازمی گالبندانی شررنگی ہمیش انت۔ یونانی فلسفیاں، ہاس کن فیثاغورث ءِ وڑیناں زیبائشت ءَ را فلسفہ ءِ تکے گوشتگ۔ ارسطو ءَ ایشرا حسن، حسن ابرم و ازم ءَ چہ نزیک تر لیکتگ۔ و راستی ایش انت کہ چہ ہمے منزل ءَ زیبائشت ءِ باتن ءَ چہ انچیں جست سرکشان بیت کہ آہانی سیادی گوں حسن، حسن ءِ استمان و ساچشتی عمل و ازم ءِ جوہر انت۔ حالانکہ چدو پیسر سقراط ءَ اے گوں اخلاقیات ءَ ہمگرنچ کتگ ات۔ و افلاطون ءَ وتی ریپبلک ءِ شریں شہریانی واستا آہاں زانت و زانگ دربرگ ءِ جوانیں راہے، دربرگ ءِ جوانیں کشکے گوشتگ ات۔ لیونارڈ ءَ فطرت ءِ شان و زیبائی و ازم ءِ ریشگاناں سرپد بوگ ءِ ہاترا زیبائشت ءِ کمک زرت۔ ہیگل ءَ ایشرا زند و ازم ءِ حسن ءِ پجارگ ءِ آدینک لیکت و کائنات ءِ ارواہ ءِ حمل و سسا ساچی ازم ءِ جاگہ ءَ شوہاز کنان ءَ زیبائشت ءَ رومانیت ءِ قدر و ارزشت ءِ اندازگ کنان ءَ ازمکار ءِ جتائیں زیبائشتی جوانیاناں مزن لیکت۔ کسے ءَ گوشت کہ چاگردی بدلی و بنی آدمی زند ءِ بدلیاں چہ زیبائشتی کیلو بزاں ویلیوز بدل بنت۔ ہمے وڑا حسن ءَ را چارگ و مارگ ءِ تب ہم بدل بیت۔ کسے ءَ گوشت کہ حسن کیلو، قدر یا ویلیوز نہ انت، جوپ انت، بزاں اصل انت۔ و جوپ یا اصل بدل نہ بیت۔ چہ کیلوانی بدلی و حسن ءَ را چارگ ءِ، مارگ ءِ و چرائی ءَ وشنود بوگ ءِ داب اگاں ہمینچو بدل بہ بیت، بلے بنکی صورت ءَ ہچ بدلی نہ ایت۔ لہتے ہمے ماریت کہ زیبائشت مردم ءِ باطنی جیڑہ ئے۔ ساچشتی عمل ءِ تہا باطنی زیبائشتی تجربگ مزنیں ارزشتے دار انت، بلے ہما تجربگ ڈنی زیبائشتی کیلوانی بکشاتگین انت۔ پدریں گپے کہ چوشیں جاوراں زیبائشت ءِ سپت و گیشواری جوانیں وڑے ءَ بوت نہ کنت۔ گوں زیبائشت ءَ سیادی داروکیں گیشواری، تعبیر و تفسیر ارزشت دار انت۔ اے لیکہاں چہ ابید دگہ باریں چنچو لیکہ است انت کہ ہمے وڑا ارزشت دار انت۔ اے درست زیبائشت ءِ بزاں جمالیات ءِ دگہ دگہ تکانی گیشواری ءَ کن انت۔ زیبائشت انت کہ تجربگ ءَ را ازمی تجربگے جوڑ کنت۔ چہ زیبائشت ءَ ازمکار ءِ وژن ءِ تہا شایگانی کیت۔ ازم و لبزانک ءِ نگد ءِ بنیات ءَ زیبائشتی بیت۔ نگدکار و نبشتہ کار ءِ زیبائشتی سنچ و سماہ ءَ سیادی یے جوڑ بیت، گڑا ازم ءِ راستیں جوہر دیما کیت۔ ازمکار وَ وتی شان و جمال ءِ درانگازی ءَ کنت و ہمیشانی مارگ و گیشواری ءَ نگدکاری ءَ وتی زیبائشتی سنچ کارمرز کنگ کپیت۔ زبان و لبزانک ءِ معاملہ انچش انت کہ نیکراہی، صوفیانہ، فگری، سائنسی، طبی، بزاں ہمک وڑیں گالبند سان زورنت۔ شرط اش انت کہ ارزشتانی شونداری و سسا ساچی، جلوہ ناکی و ازمکار ءِ مزن بالادی ءِ شونداری بودشت بہ بیت۔ ازم و لبزانک ءِ وتی گالبند سماجیات، عمرانیات، معاشیات، نفسیات و نیکراہ ءِ مقابلہ باز کم انت۔ زیبائشت ءِ سیادی گوں بنی آدم و آئی ءِ چاگرد ءَ، بنی آدم ءِ سماہ و در سماہ ءَ گوں بیت۔ آ تانسریں زند ءَ حسن ءِ شوہازگ ءَ گوں مشغول بیت۔ آ بند ءِ کوڑہیں امروز ءِ حسن بہ بیت یا ابرم ءِ شان و جمال ءِ، زند ءِ حسن بہ بیت یا مرگ ءِ۔ زیبائشت بزاں جمالیات ءِ گالبند ءَ اے مارشت ودی کتگ کہ زیبائشت فائن آرٹ ءِ ارواہ انت۔ زیبائشتی پگر و مارشت، زیبائشتی بالاد و سما، زیبائشتی سرحال و زیبائشتی درشان ءَ ابید ہرچ وڑیں ازم ہوادگ و بے براہ انت۔ ہمک سسا ساچی ازمکارے ءِ وتی یک زیبائشتی رہبندے کہ گوں وتی زیبائشتی دود و ربیت و گوں وتی عہد ءِ زیبائشتی رہبند ءَ مزنیں سسا ساچی سیادی یے داریت۔ ہمک شریں و جوانیں ساچشت زیبائشتی بیت۔ چاگردی، معاشی یا نفسیاتی نہ بیت۔ زیبائشت ایوکا کروچے، ہیگل، کانٹ، بام گارٹن، ینگ، شلر، وائٹ ہیڈ، برک و ایوم ءِ ہیال و مارشتانی نام نہ انت۔ اگاں چہ باریں چوشیں دگہ چنچو زانتکار و کواس ءَ زیبائشت ءِ راز و اسرارانی گرنچ بوتکگ انت و مزنیں تران و باوستے کتگ۔ شرپداں، مرچی ہاترا ہمینچو بس انت، وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت، باقی ہاوند ءِ میار و باہوٹ۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بہ کن۔